Bhavati Udzarama Lesser, limit of functions in metric space. When I say limit, tona, the metric space. Kadle function, watati, watal shwenek, elementakan, bablin lunum elementakan now ekes, bawasli function eko bugwazio labo, bawasin sheko bugwazio labotin, labo, now set UI. Kadle the piece on what's a piece on bad do matrix spesa. Labo babat limit, piece on ba do matrix spesa. Kawata. Kalan let X to D be two matrix spaces with A. Is a subset in X. Kadek eka subset will now X. U F function B define creability la Ao bralabo Y. Function ka la Ewa, lo Ewa bralabo T, bralabo set Y. What that's one? What agar? Look again. Griman our space X, our X. The now space X. Timan here, Lira, seti A word again. Seti A. A subset villa, ekas. How cadlane? I'll go X to the matrix space B, Y ish, lovely, Osh, was set you, space Y. Functioning F, le A brought in the bow Y. Basha, functioning F, katari, dekain. Let's see what the role of C. The A would roll the bow Y. Of functional the A would roll the bow Y. Boshevia. U A small tia, A small limit point to the bow city A. Lira, A small depth T, depth limit point to the bow city A. Basha, again A small limit point to the bow city A. U her sequence, her xn, her sequence should be in the city A. Balam tier mechani xn, nakat A. Nakat A small, nakat limit point. Awa limit and approach to the infinity, x sub n, obkat A. Awa implies it's a cotton, implies you the cotton ka limit m to infinity, f of x bkat B. Limit f x sub n akib kata san, bkata b. Banao achka dalain ti, dalain f x nizig dip tole b. F x approach to the b, approach b da kata. Kaini katik x aka nizig dip tole a. Wata katik x, katik termakani osku se nizig tole a. Awa f I au x n a nizig dip tole ti, nizig dip tole low b. Yahud Bashevachka, Bashevachka der Brinachka Dalinti, Dalin F has a limit B. F aka, limit here with the kata B. Kene, katek eka, sorry, Dalin F, limit here the kata B, lahali A. Basha, lahali A. Tondonusre, Babzan limited Tondonusin, Denusin T, Denusin F ekas, approach to B. Kene, katek x akan is to the A. As x approach to the A. Katek x akan ish. Then I'll set A capital word green. Kotman A small akash. The bit to be kabas limit decain. The B A small akal limit point bitten. Okay. Yam bashiwach kabinusin. Katek x akan zil to the A. F x the kata B. Lokam x, lobu x an ekal now set A word green. Basha. Yahud Bashiochi Sadater, the limit X, Nzir to the A, FX, Bakata B. Basha, Aukado Yaniti, the line FX approach to B, Katik X approach to A debiter. Awa, Penasitia, Penase, Limita. Kawata, the line T, the line FX, FX, Avnachia, Nzir to the B, Katik. X aka, nizig dip tole C, nizig dip tole A. Kata limit X, zig tole A, F X, da kata B. O penase C, penase limit. Dalen C, esta firma kwan he dalen. Suppose that X to D and Y row be two matrix spaces. B, two matrix spaces.
وأي سبسيتك بلا أي وفنكشنة كشمان لأي وبراتن لبو واي وأي سمولش لمت بوينت بلا بو سيتي أي أو أو دو ستيتمنتا إكوفلين دبن أو دو ستيتمنتا إكوفلين دبن واتاقو راس بي أوشان راستا أو زالاقر أوين راس بي أو يكميان ترو دبي دلين سي دلين لمت إكن زيبتو لأي لبو إف يكس دكات بي كيني اگر لبو هم اپسیلون چی گورتر لس فور در اگزیست دلتا یک من هبی گورتر لس فور سج بعد لبو او اکسانی کلنا و سیتی ای ورده گرین زگه لی ای و دیستانسی اکس و ای بچکتری بلی دلتا او ایمپلای سی تب که ایمپلایز داد روی اف اف اکس و بی بچکتری بلی اپسیلون که واتا او دستواجه همان او دستواجه او دو ستیتمنت اکوولنتن باشا همان دربرینه همان تعبیره و تا گلیمیت یک زیگ تو لعی لبو اف یکس او دکات اگر او کات بی او لبو همو اپسون چی گرت لس فور دتوان دلتا یک بدو زینه و گرت لس فور سج داد او روب دا پیشتری لمرحله یک لماده کالکولاس لبابتی کالکولاس او تن خیند بو تن هر لشوینی دیستانس و رو انگوتستا خیند بو یوزوال ماتریکس پیس تاور گرت بو و تا با ابسولوت والیو ورتان گرت بو بدان گوت ابسولوت فالیو ایکس ناقصن گب سوتری بلا لدلتا او ابسولوت فالیو اف ایکس ماینس بی بتوکتی دبیلا ابسیلون او تاخین دی بونگو لو بی سلمینی کا او لیمیتا دکات بی اوکی استا وای چون پروف کین چون بی سلمینی اگو لیمیت مان هبی او رو ددا یا خود بشیوچکا بشیوچکا اگر اوی بتعبیرش کدر ببرین دلین سی دلین اگر ایکس دانه بیل چی؟ اگر سیر رسم که بکن، اگر x دانه بیل ای انترسکشنی او اپن بوله که سنتر که ای ای او ای او ای که باشا اگر اوی سیتی ای بیتن باشا طبعا لیره پیستان بچه بود پیستان بایی بکن ناو براگ لیره هبیه طب لین او ای سبسیت اللہ سپیسی ایکس اوش سپیسی وی که اوکی دلین چی؟ دلیل اکس دانه بیله ای انترسکشن او اپن بولا باز دیگه لی ای سنتره که لی در بینیو باشا او ایمپلایسی است که ایمپلایسی او دکه که اف ایکس دکوت ناو چوی اف ایکس دکوت ناو او اپن بولا که سنتره که چیه سنتره که بیا و تا اف ای انترسکشنی بی سب دلتا اف ای دیگه لی ای سنتره که لی در بینیو باشا چون بی سلمینین چون او بی سلمینین اگه اولیم تراز بی، او ستیتمنت تراز دبی. که واتا، که دلی او دو ستیتمنت اکیوولنتن واتا وکو بلی ایف اندونی ایف بی. واتا چون، واتا زارک اسیوم دات او چروه، اسیوم دات او راستا، we have to prove this one، دبی او بسلمینی. زارش که اسیوم دات او چروه، دبی او بسلمینی، اولیم تا بسلمینی. اوکی، سو، ناو، اسیوم دات یکم تروه، واتا اولیم تا، او لیمیتا اف ایکس کات ایکس نزدیک تو لعیله بو اف ایکس اسیوم داد او لیمیتا دکات بی دمانوی او بی سلمینی دمانوی او بی سلمینی اوکی چون او ستیتمنت دا سلمینی چون دی سلمینی اگر بما مانوی او ستیتمنت بی سلمینی بواسطه چی بواسطه کنتردکشن با پی کنتردکشن چون او دا سلمینی سیر که کدلین لیمیتی ایکس نزدیک تو لعی لبو اف ایکس بکات بی او یعنی چی واتا چی اوه واتا کات ایکس ان کات ایکس امبستی انفینیتی لبو ایکس ان بکات ای او لیمیت امبستی انفینیتی اف ایکس دکات بی واتا او مان هیر باشا بای دیفینیشن او مان هیر باشا لیمیت امبستی انفینیتی فور اف ایکس ان ایکس سب ان او دکات بی باشا او مان هیر کتلین او لیمیت دکات بی او همان اقصه ها سرکن اور او هل دیفنیشن او من هیا لبو هر سکوینس اکی بوشه ویا او من هیا که واتا کدلی از سیوم او که واتا او ستیتمنتش من هیا لگلوی بلام دمانی او بسلمینین لبو هر اپسولون چی گورتر لسفر دمانی بی سلمینین که دلتا یک هیا پش بو اصولین دبسته سج داد او رو دادا چون بی سلمینین سرکا اسیوم داد یکم تروا که یکم ترو بی دلین چی کات لب و هر سکوینس اک سبسیت بله ای کات ایکس ان اپروش تو ای بی او افی ایکس سب ای اپروش تو بی دی بیتر او بایتی
by definition. بپی پیناسا. لوتون کا کاتالنیا کم تروه کات اوا راسته کا و راست بی کات دیفینیشن کا راسته. Okay. چون آب سلمنی لبو هم ابسیلونک there exists a delta کد. مشا دلین چی؟ For every epsilon there is a delta. کاتالن contradiction وات او استیتمنت پیت سوانه کوا. نگیشنی او استیتمنتی دکات چی؟ نگیشنی او استیتمنتا. The time blade for every epsilon go to less four, there is not a delta. His delta is not a satisfy our condition. There is not delta. Basha, the 20 wobbly. Kasak the 20 wobbly blade. Labuhamu epsilon should go to less four. His delta is not a statement that true beaten. Basha, there is no delta such that a statement that true be. Yamba Shevashka, Shevazashka, the line C. اگر نگیشنی او ستیتمنت او گرین دلین چی؟ اکسی کوا for every epsilon دبتا for some epsilon there exists delta دبتا for all delta اگر او true بی داره imply سی وی دکا که دلین نگیشنی او ستیتمنت نگیشنی او دبتا چی؟ او imply سا نامنی دبتا and و اوش لذاتی بلین less than دبتا greater than و تا عکس دکه که ناس او اوی inequality okay change the key change inequality the key inequality key the goring kawata contradiction way the cutsy negation of statement the cutsy the lane for some epsilon for every delta for some epsilon greater than zero let that be there exists delta go to less four then for all delta there exists delta for all delta greater than zero such that Oman here and awash greater than or equal what a pesavane way that greater than or equal epsilon kawata dalinci kawata dalin for some epsilon greater than 0 and every epsilon every delta go to less for timan here there exists exact man here pishbol delta baste such that katsumu daten ka au distansa au roya roy fx u bkatia greater than or equal to epsilon what a oman gori for some akrita for every kashman for all of makrito for some oman gori basha o contradiction okay okay serke esta dalen tsi kawata esta tsi mania dalen tsi dalen lebo har epsilon ak agar nalen for some epsilon agar delta k big lesser n dablin X a cash penalty xn. X a cam goring, lebo xn. I will satisfy with cotton. Now there exists X a money boshevia, kawata, X a cagar can xn. Turuda cutting. Satisfy conditioning star cotton, turuda. Debitati, then catek xn the rollable a. Catek xn the rollable a. Our sequencer, lebo sequence. Kalila u subset A say the key dalin distance in even fx u bka gawratrila epsilon katalin o distance gawratrila epsilon awata t wata fx wata katik in the infinity fx yaksaniye babi kata aw yakhud babi tsano time blend si ba shewish ka dalbrinish ka time blend katik xn darwale bo ay sirka ha Katek xn the rollable a to x command kird xn. Katek xn approach to a debi, katek distance you want to zorb to debi. Distance you want to btug nabi. Yanite, yani fxaka, fe x up in a can zignab to lebi. Can zignab to lebi yanite? And contradiction of say ruida. I'm a good man, had xn a zigbi to le a, lebo sete. Our debi fx in a cash zig to lebi. But I'm saying that the lira, during the one outway, go to the bill epsilon. During distance in the one and go to the bill epsilon, what at C, what a O F A approach to B, nabitan, nizignap to libyaka, got F X and a can zignap to liby, got Ovatia, our contradiction, O Sayer, Kataman got agar limit, but when I got limit to cut a B. Our hat x n a zig to the a, fx a cashing, zig to the b.
اما شكوت من assume that Oman here لما نجد بسلمانين او دقية راستا لما نجد او statement بسلمانين سيد ماركت با contradiction قد ماندلين با contradiction for all epsilon كلمانا for some epsilon there exists delta كلمانا for every delta او ليس دانا من كردا greater than و implies سكش من كردا and باشا او يعني distance نيوان او دوي بتوكا بلام distance نيوان او دوي غورتري لأبسلون كواتا سيد كاين يعني اكس approach to a debitor بلام اف اكس approach to b نابي كواتا اگر اكس اكي باكس ان دابنم سيد كان اف اكس ان اكا approach to b نابي كاتيك اكس ان اكا approach to a debitor تسكي اكس من قوت من كبان اكس ان كوات اكس ان approach to a بلام اف اكس ان اكا approach to b نيا كوش كونتراديكشني او دقيق او اسيوميك امو قوتمان كونتراديكشني اسيوم ذاتك يا كواتا او ستيتمنتيك داما نابو راستا باشا كواتا او اسامشنيك داما نابو راستا كواتا او يعني راستا كواتا لبهم امسيون شي قلت لسفور لطوان دلتا يك بدو زيوا سجدات اگا ديستانسي نيوان او دو بتوتر بلا ابسيلون او امبلاي سوي دكا ديستانسي نيوان او دو بتوتر بلا سوري اگا ديستانسي نيوان او دو بتوتر بلا دلتا او الدستانس نيوان اف اكا و بي اكا بتوكتر ده بلا ابسلون طبعا رو اكا ماتريك اكا لبو واي بلام دي اكا ماتريك اكا لبو تين لبو سبيسي اكس سكو قطمان او فنكشنا ليره و دروا لبووي لو ماتريك اوا دروا لويرا فنكشنا اكا لسبسيتا چي ناو اكس اكي دروا لبو ناو واي كوات لبو اكس اكي لبو اكي دي با كاردينين بلام لبو واي اكي دينيا متريك كمان تيار روية قوات للاي روية بكاديني اوكي او دارا assume that او statement تشروها دي بي سلمينين او لمتدكات بي تون بي سلمينين او لمتدكات بي assume that او تروها قواتا لدوامو بروين لبو يكم assume that دو راستا اگا دوام ترو بي او هر سكوينسة چوه گرين سبسيد لكوانا كاتك اكس ان برات نبو اي دماني بشاني بدين يو هاف تو شو ذات اف اكس ان كدر ولا بو بي دماني اوا بشان بلين باشا صوم شان دين اما قلت مان اسيوم ذات دوم تشروا كات لبو هر ابسون شي قلت له صفر ببي اسيوم ذات كا ببي دوم تايم ريف ذير اكس ذات كا قلت له صفر سج ذات او رود ذا سكو مان اسيوم كردو قلت مان اسيوم ذات او تشروا لما نبي سمين او راستا باشا اگر او راست بي اگر او راست بي لما هر او چي سكتري ديستانسي اگر ديستانسي نيوان او دو بتوتري بلا ابسيلون روي او دو بتوتري بلا سوري ديستانسي نيوان او دوان اكس ان و اكس اكا ديستانسي نيوان اكس ان و اكس اكا اكا اگر بتوتري بلا دلتا لما نبي شاني بدين كا روي نيوان اف اكس ان و بي اكاش ديستانس نيوان او دوش بتوتر دا بلا ابسلون كاقر او روب دا اقر او ترو بي دا ما نيو بشاني بدين كا اف اكس ان ابروش تو بي دا بي باشا او ترو باشا او يان ترو قسما لسرينيا دا ما نيو بشان بدين تسكا او اسيوم دا كا راستا باشا اسيوم دا دون ترو دا ما نيو يكم بروف كين باشا که اودرین تروه که اطلبو همو اینه چی گروت اکسم لی این کپیتال اگر ذاتی این سمال این کپیتال چو گرین دو بوم اینه سمالانی که گروت لی این کپیتال که دک این کپیتال که پش با دلتا اپسیلون بستیدن اوه ترو دادا اوه روی نیوان اف اف اکس اینو بی اکا روی نیوان اف اف اکس اینو بی که اتا او رویا بسوطی دو بیلیتن بتوكتر ده بلا أبسلون أو ديستانسا أو ديستانسا ديستانس نيوان F of X N بيكا سابتن بتوكتر ده بلا أبسلون For all N جورتين سان لأن كابيتال أو بيناسيتيا أها لبو هر أبسلون وشي جورتين لسفر إنك من دوز يوا such that ديستانس نيوان أو دوي بتوتري بلا ابسلون لبهم ان اتش سمول جورت لو ان كابيتال او ديفينيشني كونفيرجنس سيكونس ديفينيشنيتيا كونفيرجنت سيكونس لما نقول سي لكونفيرجنس سيكونس لما نقول او سيكونس
converge دبی لی اوج ماریا کوتا است که اوس سکوینس مانتیا f x n k converge بله بو تی converge بله بو b او بپی دیفینیشنی convergent sequence کوتا کوتا f x n converge دبی لی b که نه کاتک n کمان دسته infinity کوتا اسیم ما که دوم true یکمان پسلمان یکمان پروف کرد. وقت من دویت سرمی دی بی سرمی که f x در حال بوبی آوا پروف مان کرد. باشه؟ OK. چه پرسیاری هیا؟ چه پرسیاری هیا لب بابته؟ که واتا لب و لیمیت تا اوی بلین یعنی آوا همان قصه. باشه؟ که دلی لون دلی شو ذات اوی لیمیت دکات بی. که دلی شو ذات اوی لیمیت دکات بی کاتو دو تایم بایی بیسلمینی باشه دو تایم بایی بیسلمینی که لبه همون سنو چی گروتی لسفر لبه همون اپسیلونو چی گروتی لسفر دو تایم دلتا یک بدو زینه و گروتی لسفر سج داد او روب دم باشه لونمونه اگر سری بایی کن اگر سری او اگزامپلی کن مثلا لونمونه دلین چی فور اگزامپل دلی پروف داد بیسلمینه اگر لیمیتی اکس نزیگ تو لسه لیمیتی اکس نزیگ تو لسه تار x compens دکات حفظ. کاتک x دکا approach to 3b او 4x minus 5 دکتا چند او لیمیتا approach to 7 دبی. نزید بطولا چند نزید بطولا حوت. باشا. چون او بسلمینین. کدالای بسلمینه کدالای prove that دی بطی بسلمینی دی با epsilon دلتا بسلمینی. بواسطه epsilon و دلتا. چون بسلمینی با epsilon دلتا. دلین تی. اما گوت من تی. لسلمان دنیوی گوتمان لبو همو اپسیلون چی گورتر لسفر دبی دلتا یک بدوزنی گورتر لسفر ویرس ادلتا کار دبی دلتا یک بدوزنی و باشن نرخی دلتا بدوزنی و بزنی که چنده سج داد اگر دیستانسی نیوان او دوی بطوتر بلی دلتا دبی امپلای سوی که امپلای داد دیستانسی نیوان اف اکس و بی اکش بطوتر دبی لی اپسیلون چون او بسلمین استاکا سری و یک لوی آب سرمنی لوی پروفی کن که اول متدکات حاوت تماشا بخوی تند. تر زن سه دوازده کم پنج دکات حفت. باشه. باز چون بی سرمنی آوا. چون شانی بدن. چون پروفی کن. دلیل چی؟ دلیل لیت اپسیلون گرتل لصفر. اگر اپسیلون گرتل لصفر دبیت سب دوز جوا دبیلی فریزیز دلتا که گرتل لصفر دبیلی نخی دلتا بدوز جوا. کات دبی کیمتی دلتا ما بدوز جوا. باشه. کات دبی بزنی نخی دلتا تند. باشه کاته لیر ای کمان تند x نزیک تو لی ای که دم گفت x نزیک تو لی ای کمان لیر سه f of x کتیا نقشه کتیا آو فنکشن کیا فنکشن کیم اتیا 4x minus 5 کاته آو نقشه کیم یا لکتیا یا خود بیا کتیا لیکن انجام که دکاتن دکاتا هفت باشه انجام کمان لیر دکاتن دکاتا هفت کاته دلیل چی؟ دلیل لب هر اپسیلون چی گرتر لصفر دبی تصب کن. We have to find the value of delta. دبی نرخی دلتا یک بدوزی نوا که گرتر لصفر. Such that کتصب کاتن. Such that کاتک f x minus b گستر بله اپسیلون. آوا دیستانسی نوان. چی؟ x و a کا بستر بله دلتا. یا خود با بنشیوش که بیلیم. اوان implicit سبکاتن اگر x minus a بطوکتر بلا دلتا او implicit سبکاتن implicit ویده که f x minus b بطوکتر بلا epsilon کدلین implicit داد او گوتمان مانا تیا او مانا implicit آن دلین تی implicit داد sorry واتا اگر x ناقصن a بطوکتر بلا دلتا او دبی implies سوی کاتن f x minus b بطوکتر لی epsilon سیر که اما لسر دمان گو چی؟ لسر او دمان گو دی و رو باشا باسی چی من دکر؟ دی لگر روی من باز دکر بلام استا اگر سیر که اما لچو ایج دکن لیره پرسیاره که من لچیا لریل نمبره که باسی ریل نمبر دکه هیچ شتش که باز نکره که تا ریل نمبری آسایی که او دیستانس آنه دبتا چی؟ که تا
او ديستانس يعني كمان الديستانس سينيوان اكس و اي كا ديستانس سينيوان اكس و اي كضلين اي تي دا نبي قالت اكس ناقص اي جورتر لصفر باشا بتوكتريج لدلتا او بتوكتري لدلتا ديستانس دبتا سي دبتا ابسولوت فاليو لبرتي لبروي لا يوجوالا تيتو تشي تيتو ار قالت دوبارا روي نيوان اف اكس و بي دبتا ابسولوت فاليو اف اكس ماينس بي قالت الروي كمان usual matrix space u dikash usual matrika d usual matrika roekash usual matrika lotsun kala r dalatn labo r function kamal basha kawata tsibrin implies that yakhud blenti yakhud blen awa whenever awsta selka taym boshevesh baske when f x minus b بتوكتري لأبسلون وينيفر أوشتا رودا باشا كواتا تسي كواتا ديستانس نيوان أو دوا وطاهم بلاي قورتل صفر كغلاي قورتل صفر كواتا ديستانس نيوان أو دوا كغلاي قورتل صفر يعني اكز ناكاتا اي كواتا اوا ديليت بوشوية كواتا توين بوشوشكا بيلين اما بشوي وينيفر بيلين بوشوية داري بورين واتون داري دورين دالين Ava, whenever, Ava. Kavata, av distansa, başarıya, dalen ti, dalen, distans sinyevan, distans sinyevan, fx subyekeyi bütüktürüyle epsilon, katek ti, katek, distans sinyevan, adıya gortu bile sıfır, bütüktürü bile delta. Sevka, distans sinyevan, x u a, dapta absolute value, tuka usual'a, و distance سينيوان f x و b k ايش جبت usual ايش جبت absolute value تكو usual تكو ل r لو r باشا استاجر سير كين f x كمان تيبو صار x ناقص 5 استهامو ايش ما تيا دوزنوي تيا دوزنوي قيمة تي دلتا k همو هول دي مالو دوزنوي نرخي دلتا k دلين تي f of x minus b كواتا 4x ناقص 5 او f x كيا minus b بيا كمان يرتسل ده حوت او حفته كمان دانا او اوكي ليرانا غوتمان اكس ناقص اي اي كمان صند ليرا اكس نزيد تولا صند نزيد تولا سي كواتا اي كمان سي كواتا اكس ناقص سي سو كواتا بيتسب كين استاما اگر او روب دا دبي امبلاي سي وي كاتا كواتا بيتسب دوزنيو استاما نرخي دلتا نرخي دلتا بواسطه دوزنيو اما يكم زار بواسطه او دي دوزنيو بواسطه او inequality نرخي دلتا بدوزوا كواتا هول دين ورده ورده او absolute value بكينتي بك x ناقصا 3 x minus 3 ورده ورده او بغورين بكينة او قيمتا تون بك سيركا اما تي مانيا دلين تي absolute value 4x minus 5 minus 7 minus 5 minus 7 دبتا تند دبتا minus 12 اوكي اگر سير كي ليرا تي مان هيا كومون فاكتر مان هيا كومون فاكتر كي ليرا تندا كل كي هابشا كي تندا ليرا فورا سوار غورترين كل كي هابشا greatest كومون فاكتر جي سي دي لنوان او دوي تندا سوارا سار زانان اكس ماينس دواز دوالي ديتوا اوكي سوارا كي بينا درين الخروط يكا كواتا كتلين اوا less than epsilon كواتا استا او من هيا less than epsilon باشا او نو خروتيا بو او سو بو تي كواتا 4x ذاتي او قيمتا بو تي او يكسان بو بو يكسان بو بو كواتا 4x minus 3 less than epsilon whenever تي whenever او قيمتا اولا امان نو سيوا استا قو تسوارش بي بي جيرا دفتاسي x minus 3 بتوتري لتي بتوتري لا ابسلون لساتسوار كاتل ليرا اگر مقارنة بيبكين براورتي بيبكين compare كين compare between these two inequality تسمان هيا x minus 3 x minus 3 less than less than ابسلون over 4 دلتا كاتل قيمتي دلتا اكا ليرا تسم بوا دلتا اكا ابسلون لساتسوارا كاتل اما دتوانين دتوانين دلتا با ابسلون لساتسار وقرين اها كوات لبو سولوشني وي لبو بروفي وانا لبو بروفي او شيو بريسيرانا دبي تيب كاين
دبی قیمتی دلتا بدوزینوا دبی نرخی دلتا بدوزینوا چون نرخی دلتا بدوزینوا با واسطه او سایدی اولا با واسطه او سایدی f x minus b بتوتر لابسیلون با واسطه او که او بتوتر لابسیلون او هم بتوتر لابسیلون که تا دلتا که بود چند دلتا که بود قیمتا که تا واور دگرین وای دادنی که دلتا که چند وای دادنی که دلتا که بریتی لچی ابسیلون لست سوار اگر دلتا که من ابسیلون لست سوار بی او با پروفی کن چون لواوا چون لواوا او دا سلمینی باب زنیم دلیت سی که آتا لو پروف کرد نکه لو شو داتا که کوی بی سلمینیم که او دلتا ایش دکا او دلتا ایش دکا که چی که با واسطه او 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 بچوتی دا بیل اپسیلون چون سرکه اگر اپسیلون گارتی بیل صفر و دلتا با اپسیلون ست سوار ورگرین دلتا بکنی اپسیلون ست سوار او کاتیک x ناقصان 3 ابسلوت فالو كي كورتل لا صفر بتوتر دلتا او او دبتا بتوتر لا ابسلون تون سيركا f of x minus b موجود مانسي f of x minus b ده بتوتر بلا ابسلون ما بزاين ويا f of x minus b f x كمان تار x ناقصان 5 بو minus b ناقصان حرف وايلي ده تار x ناقصان 12 تار كمان هوا جوا بيرتوا سيركا x minus 3 x minus 3 بتوتر لا تي بتوتر لدلتا كوات اوا بتوتر لتي تاره كده نسموها اوش بتوتر لتي دلتا اي دلتا كما مثلا دانا ابو ابسون نسيت سوار كوات داينيا وا ابسون نسيت راك داينيا وا كانسليكا دتوتي اف اوف اكس ماينس بي بتوتر لا ابسيلون كوات كوات اگر او بتوتر لدلتا اوا او بتوتر لتي لا ابسيلون كوات كاتك ديستانس نيوان اكس و ايكا بتوتر بلا دلتا او رويا بتوتر بلا ابسيلون كواتا او فانكشنا ليميتا كي كريتسن كاتك اكس نزيغل تولسي كرديا حوت باشا او تون سلمان دمان بواسطي تي بواسطي ابسيلون و دلتا كواتا كاتك او ليميتا بتو بشان دي كراستا دبي او بشان دي راستا باشا ياخد اقو راس بي او راستا يعني او راس بي او راستا اوكي چه پرسیاری لیو اگزامپل هیا کس پرسیاری هیا لیو اگزامپل هیا باوستا بلا جان پرسیاری کتا انگا دوباره کیا سرکا بخیره او اگزامپل دوباره دکنو دلین سین show that یعن prove that او لیمتا دکا تحوت باشا چون دی سلمینی او لیمتا یکسان بحوت سیکی داب نیو خوی دکا تحوت باشا بس چون بی سلمینی بواسطه ابسلون دلتا دلین سین لیرو دست پیدا کنیم باشه دان لب هاب ابسلون چی گرتل صفر دبی دلتا یک بدو زیر گرتل صفر سچ داد کاتیک دیستانس نیوان x و a کی بتوتر بل دلتا او دبی روی نیوان f x و b کی بتوتر بل ابسلون دبی او بسلمینی باشه از اوی چون دسلمینی لکان است که a کمان تند x نزیک تو لسه کوانتا a لکان بس پیش روی بس a کی کن دیگه بیت چی؟ دیگه بیت absolute value بیت usual لو usual چون که هیچ آکان باز نکرده لریال نمبر لبو ریال نمبر نم گوتی دیسکریتا نم گوتی r2 هر r را که واتا تا usual دیستان سینوان fx و bk دکین absolute value لیر اگر سر که fx اکا من تیا سوار x نقصان 5 دبتا فنکشن اکیما او نخشه که ادی bk تیا او فنکشن اکیما ادی bk من تیا بیکاش بیتیله تن لش مرا حفظ. آو بیکه. قطعا لشونی بیکا حفظ دادنی نو. باشه. ادیاو ای تو مزانی ای کمان سیا آو ای که. ای که اوتانا دل ای کس نزیک تو لسی که واتا ای کمان سیا. باشه. استان نرخی دلتا دمانی ابدوزی نو. باشه. آو دو ستپا آو زیاده. باشه. او تنها لبونگو نوسیم اتا بزانن که اول چیو هاتیا باشا اتا بزانن اوه بیت اوه پاشن او در چوا گنا بخوی او دوسته پا زیاده باشا اوکی که واتا لبو هر اپسیلون چی گورتل لسفر دبی نرخ چی دلتا بدوزینوا سج داد کاتیک
او بتصير تبي للدلتا absolute value extension سي بتصير تبي للدلتا او implies او يدك او implies that f x minus b بتصير تبي للدلتا epsilon باشا لو دس بدك لو دس بدك دبي نرخي دلتا بدو زيرو دبي تسبكين نرخي دلتا كا بدو زيرو باب زينتون كاتي يا كم اشي ما اوي دو زيرو او نرخي دلتا يا نرخي دلتا تسند تسند كينو شيء دلينتي لو دس بيكا لو بارتو دس بيكا قيمتي دلتا كا بدو زو سيركا او ابسولوت فالوا لطوان سالب بينس لغا سالب حافتي دكا سالب دوازدا سواره که آبش وگری نیوان تار و دوازده کی تار چی بابش وگری بیندن در خروج کی کارت لذتی آوا لذتی بدم آب سطری لابسیلون دریم آب سطری لابسیلون باشه همش تا یک تان سوکا باشه کارت لذتی آوا بدم سطری لابسیلون دریم آب سطری لابسیلون لذتی آوا دو سوکا و یکسانه و یکسانه یکسانه کارت لذتی آوا آو منوسین باشه سواره کش فرد آبری کارت وایلی هات اگر سیل کی اللي رسمان هي x ناقص 3 وش x minus 3 هردوك x minus 3 هيس شو شان يو كو يكن كواتا لي اوي ما قيمة دلتا ك دياري كي دلتا ك سند بغرين باشا قيمة دلتا ك بسند دابنين باشا با ابسيلون لس سوال كواتا ودا دني ياخد و بيمان باشا ك قيمة دلتا ك بس دابني قيمة دلتا ك با ابسيلون لس سوال دابني کارت لطیف دست بده که لوا باشه دلتا که تنبو ابسلول ستصوره کارت اگر دلتا ابسلول ستصار بی اگر x ناقص 3 بسطور بله دلتا اوا fx ناقص 20 بسطور ده بلا ابسلول کارت دلتا کمان ابسلول ستصار بیده باشه لبو سلمان دنی پیوز نکه اوی پشان دنو که او دلتا ایشتر که باشه پیوز نکه او خطوه بکن او ستیپا پیوز نکه تنها لبومن تنها نخیل دلتا بود دوز نو بسه باشه تنها دوز نو کیمت دلتا کی اوی پشان داد اگر پسر کم زور استم بود که آوا راز دبی باشه اوکی چه پسری هیلو وا سیدا بالا جان ولد لای راستی چار اکس گمی دوانزا چار هاو باش ما ورگرد لای جابی اکس ماینوس سی مانه سرکه اما او اگر هاو باش اگر نه هاو باش ور نگرد با مثلا 4 x کم 11 با اوکی اگر 4 x کم 11 با اد کدی کده هفت نه نه سیدا قصده می دستی راستی در نه چو نه نه حد در دستی نه در دستی اتو توی بیست می که یکسان با هفت شتاکر راستا بس دلیم پروفی که تگشت کن تو بس پروفی دیگه که راستا او فکشنا آسانه سیده اگه زحمت حد طبعا هی زحمتا هی ایشی دیوتن باشا بس اصلا تو بخوی اگر سیده بنیوه ها سر زرن سه دوازده ناقصن پینس حوت طاو یعنی او درده سی تأکید بس دمی پروفی که کدالی پروف ذات او کات اپسیلون و دلتا بکردنی باشا لمرحله اک او درستان خیندی اونیا ملیا اوکی ای باشتر مادا تو چشمانی مادا باشا کاتا بارتین سر اگزامپل چکا سر که اگر اوا اکس بو آسانه باشا اگر لینیر بی آسانه اد اگر اکس توان دو بی بابزاین چونه اگر فنکشنه کمان چی بی اکس توان دو بی باشا کاتا اگر اکس نزیگ دو تو لسی اف اکس اپروش تو سی بیتن باشا اوا اکس توان دو دبتا چن دبتا سی توان دو ویا تنها اکس اکا دبتا چی دبیتا C کارتا لشون x اکیت منوسیوا C منوسیوا کارتا x سکرت دبیتا C سکرت باشه سیدا بله سیدا ما امتحان دبلو بس بیتم کی میشارح کرد بس او اگزامپل تا درست سیدا شتکی قرص باز نکنی و همون ریوی مرحله ای که کالکولسی مرحله ای که شتکی قرص باز نکنی اوکی چون او بیسل مینی او لیمیت ده کاتا سی تو اندو چون دیسل مینی دلنتی اگر ایکس سی کما طبعا فیکس تا باشا لبو هر ریال نمبر کی سی لیت سی بی فیکس باشا سی کما اگر فیکس بی فیکس کی و تاش بی کنه جمارک باشا از دو بی سی بی هر جمارک بیتن
fixed number بي وتتزيجيلي كين اگر epsilon قرطي بلا صفر epsilon positive بي او داري لي قره باشا دلتا بمينيمم يكو او لي قره او نازم كدرس بو او لي قره تاري دمانو يبتب سلمانين دمانو يبي سلماني اگر distance نيوان distance نيوان x minus c بسوطب لدلتا او fx minus b بسوطب دبيل epsilon سون او بي سلمانين دبي او او ديستانسا بسوطب بلا epsilon باشا f of x minus b بيا كتان دليرا c توان دوا f of x كمان تيا x توان دوا قادة بتا x توان دو ناقصن c توان دو x توان دو ناقصن c توان دو it is the difference between two squares difference between two squares زيوزي نيوان دو دو زي اوكي دبتا تي it's become x plus c and x minus c x plus c x minus c اوكي la property absolute value لسا زاران لسا multiplication distribute دبي توزيع دبي باشا تطوانين absolute value كي توزيع كين distribute كين بشي كين لبو x plus c و x minus c سكا بينيان زارانا multiplication مادم multiply كواتوانين absolute value كي توزيع كي by properties of absolute value بپی خاصتی absolute value. است اگر سیل کی، اگر او absolute value لسال پلاس کش توزع کی، او دبته تی equal دبته less than or equal. equal که دبته تی less than or equal. باشه. اگر سیل کی x minus c، او تیا نرن limit x approach to c. دلای limit x approach to c واتاتی او. يعني absolute value x ناقص c less than delta x ناقص c كتيا بتوكتر على delta كيما تيوي بتوكتر على delta كوات او x minus c x minus c او بتوكتر على delta عاد فان بلم absolute value x plus c بتوكتر على delta نخير او عنا تان بلم بتوكتر على delta بس minus اكا بتوكتر على delta باشا كوات delta كي ليري بتسند ابنيم دلتا کلی کان سم بیتن هشتان سم هیمن واریبل ما کاد بی او پارتی نا او براکت ای تاکم ایش لسکم نبی او اکس بمنی ادی او اکس ای کانا او هیزنیا او درم دلتا او قیمت دلتا کیا اکس ناقص سی او بتوکتر دلتا او قیمت دلتا بلام او بتوکتر لسی او اکس دی بی الیادی کی دی بی ایش لسکم باشا نبی او اکس بمنی اوکی چون او اکس لات دین باب زانم اما تسمان هابو قطمان x ناقص c بتوكتر لا دلتا اگا دلتا بيك دابني assume that دلتا equal to 1 equal to 1 اگا دلتا 1 بيتن باشا دلتا بمينيمم 1 هشتان او نازم تي باشا او بارت هشتان تحديد منكر ديا اوكي 1 تي اگا دلتا اكا بيك دابني دبتا x minus c less than 1 او دبتا less than 1 باشا اگا وقلت كتري بي 1 اگر absolute value لسال minus توزع كم دبتا تي او بارتيان بتوكتر دبي less than or equal دبي بتوكتر يعني اكسان دبي بوا او ببي خاصتي absolute value كواتا absolute value x minus absolute value c دبتا less than 1 اگر سيري ايرا كي هشتان تاو دروز نبوا ها هشتان تاو دروز نبوا او absolute value x plus يا لو كانتم هي امن minus c كواتا تون او minus c دبتا plus absolute value c تون دبتا plus تون دبتا كو اگر پلاس ایتیب کم عادی هر دلای عادی ایتیب کم دو ابسولوت والیو سی کم و تا دو زارن ابسولوت والیو سی دبته آها ماینس ابسولوت والیو سی پلاس تو ابسولوت والیو سی دبته چه دبته ابسولوت والیو اکس پلاس سی لیس دان ون پلاس آوش ما کوسه کرد بو دو ابسولوت والیو سی که و تا او این اکوالتیا نهون دکی رش کوه نهون دکی بسرو باشه اولی گره او پارتا سم هي absolute value x minus absolute value c less than 1 plus it's a hard to like co t plus e 2 absolute value c kata our plus 2 absolute value c our plus 2 absolute value c 1 plus 2 absolute value c nu si mano x minus absolute value c plus 2 absolute value c dakta o kata esta o drus bu ha absolute value x plus absolute value c drus bu bitukter la ti awa bitukter la do absolute value c plus 1 got the hour is less than do absolute value c plus 1 omnusio
ادیو پارتی تر او پارتی خوم دوباره نوسیوا باشه او من دوباره وک خوی نوسیوا استکات قیمتی او دلتا د بیتم بی او دلتا نرم او بتوتر دلتا x minus c لزان دلتا ابسولوت فاليو x minus c لزان دلتا کات او دلتا د بیتم بی حتا او بتوتر بلا ابسولون او د بی همو لامینه همو تسب مینه تنها ابسولون بمینه کات او دلتا د بیت سو د بوایا بس دا بنم دلتا کی بس دا بنم دبی او پارت کول بتو او پارت کانسل بی کات دبی لخواره لجیرا د دلتا کما کرتک بی جیرا کیچ بی دو ابسولوت فاليو سی پلس 1 او بنسمو او مانوسیو حتا ابسولون کیش بمنه تو لسری ابسولون کی دونسم کات دلتا کی ابسولون لسری او قیمته دادنیم ابسولون لسری او قیمته اگر او بدلتا کی دابنیم او هموی دبتسی او قیمته هموی دبتا less than epsilon دبتو بتوتر لسی epsilon کواتا fx minus b دبتا less than epsilon کات دلتا کی چن بی کات دلتا کی یعنی یک بی چکه یک من بکار هینا یا خود epsilon لسری دو epsilon value سی کو یک بیت باشا اگر یک بیتن یا خود او قیمت بی او کاتی او دیفنیشن راز دبی او کاتی دلین absolute value x minus c اگر بتوکتر بی لدلتا او implicit سی دکاتن implicit وی دکا f x minus b بتوکتر دبی لا absolute کواتا اوش پروف بو اوش رو ذات ما کرد اوکی چه پرساری هلوی اگر سر کی اگر به حال خاص و غری x سی کی بتن دبنی اگر سی کی با س دبنی س تو اندو دکاتن س تو اندو دکاتن نو س تو اندو دکاتن نو کواتل ذاتی او سی تن دبنی س د بی دلتا کلی رتن بو اگر به سی دبنی او سی دلتا کل به سی دبنی دو زران س شش کو یک دکا حف کات دلتا کا دت یکو ابسلون سر حف کات اگر با ابسلون سر حف دبنیم دلتا کی دلتا کی بس دابنی مینیمم یکو ابسلون لسر حف دابنی او کاتی اها دلتا کی بیکو مینیمم یکو ابسلون لسر حف دابنی او کاتی کی دلتا بتو تریبل یک او اف ایکس ماینس بی کا بی کا مس دکا سیتون دکا تنو بی کا منو الیرا دلتا بتو تریلا ابسلون چه پرسیار هیلو او پرس او بابتا هی مرحله یکا باشا حتا اس هیچ تکی زیاد باز نکریا تنها ریویو کالکولوس مرحله یک من کردی تو باشا هیچ تکی ام لایس من باز نکردی تنها او فیورم نویدن باشا تنها فیورم که من باز کرد که پیور بو اوکی چه پرساری هی است الا بابت لیمیت چه پرساری هی باشا پرسایک دکم